هلي آ ادا هلي آ، ويگن وارا، ٽريڪٽر وارا، رڪشي وارا، موٽر سائيڪل وارا، هلي آ، اندر پئسا ٻاهر فري ۾ چانهه، اندر پئسا ٻاهر فري ۾ چانهه. هلي آ بابا هلي آ بابا، نئون هوٽل نئين آفر، هلي آ ڪوچ وارا، هلي آ ويگن وارا، هلي آ رڪشي وارا. او ڀائو هيڏي اچو ڀاء هيڏي اچو، اندر پئسا ٻاهر فري ۾ چانهه، نئين آفر نئون ڌماڪو، اندر چانهه جا پئسا ٻاهر فري ۾. مري وياسين ميرو هي ته گرمي قهر جي نڪتي آ. پوء هلون ٿا گهر نه ڇا ساهه نڪرئي ٿو پيو. اڙي هي ٿڌو پاڻي ٻاڻي پيون اي هو ڏي. اندر پئسا ٻاهر فري ۾ چانهه. ٻاهر فري ۾ چانهه اندر پئسا. ڇا ٿي صلاح. ڇڏينس اچ. اڙي مفت جي شيء مفت ۾ زهر ملي به اڄوڪي دور ۾ چوندا آهن صحيح آ. بي بي مان سمجهانس. ها ڏس. هلي آ دا هلي آ، اندر پئسا ٻاهر فري ۾ چانهه هلي آ. اندر نه هلنداس ٻاهر پيئون ٿا. هل چچ. اندر چانهه جا پئسا ٻاهر فري ۾. هلي آ اندر چانهه جا پئسا ٻاهر فري ۾. جوڙي وارو ڪري ٿورا. هلي آ هلي آ. اوهان السلام عليڪم. وعليڪم سلام ڀاء. اهو هيڏي ٻڌ ڇا چئين ٿو ڀاء؟ سائين اندر ويهي ڪري چانهه پيندؤ پئسا ٻاهر چانهه پيندؤ فري ۾. سائين جي ڊوهي ٿي. بابا آفر آ نه سيٺ جي طرفان نئون هوٽل کليو آ اها آفر آ. هيڏي ائين نه ته هتي پيئون وري لعنت پوء گش ڪرين. بابا هتي پيندؤ فري. اهو توهان سان مان قسم کڻان ٿو. اندر پيندو پئسا. اسان هتي پيئنداسين. هتي ئي پيندو. پئسا نه ڏينداسين متان پوء ڦڇري ڪرين. ادا ٻه آف کڻي آ. ويو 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 سائين ويو. ابا ڏي اي ته سڙي وياسي چانهه جي لالچ تي مري وياسي. ويو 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 ويو. چانهه به چانهه. بي پيو بي پيو. ويهي بابا پلٿي هڻي پيئڻو آ شرط جو ڪم آ نه. جي نه ته چانهه جا پئسا ڀرڻا پوندو. اندر هلي پيندو پئسا اٿو هتي پيندو فري ۾ آ. ها مفت جي پي هاڻ پيو نه هتي. مان کي ڪهڙي خبر باهه هلي ٿي موڪل. ويو ويو پلٿي هڻو پلٿي هڻو پلٿي هڻو. ادا ويندو ته ٺيڪ آ نه ته چانهه جا پئسا ڀر. مان کي تو ڀائي مان پئسا ڏيان ٿو اندر ويهه. ها اندر ويهه پئسا ورندومانء سائين مان پئسا ورندومانء. هلو بابا تون اندر ويهه. ابا سائين کان 50 روپيه وٺ. ڪوپ ۾ ته ڇڏ نه هٿ سان ڪڍ. ها ويهي پي ويهي پي جان ڇڏائي. ويهي پي ويهي پي. رومال ناهي ڏيڻو. رومال ناهي ڏيڻو. شرط جو ڪم آ. اتي ويهي پيندي فري آ اندر پيندي پئسا آهن. قرآن موڪارو ڪري ته پاڻ کي 30 روپيا پياس لک جي لعنت ٿي ته پوء مانجا به ڀري آهن اندر ويهان آهي نه. ماما وٺ مان نه پيندم مان وڃان ٿو. پئسا. نه پيندم نه. بابا نه پيندي به پئسا نه ٻولي جو ڪم آ نه بابا مان توهان کي ڇا چيو. ٻاهر پيندو فري آ اندر پيندو پئسا. توهان ويهي پلٿي هڻي پيئو نه. بابا مان نه پيندم نه. ڇو نه پيندي بابا شرط جو ڪم آ موچڙا کائيندي پئسا ڏي ٿي. نه پيندي به پئسا وٺندومانء. ڪهڙي حالت آ. مردي لعنت پوي مردي ڏيس 30 روپيا قبر ۾ پئسا کڻي اچي ڇا. تنهنجو ته منهن ڀڃان مان. مسئلو ٿي پيڻي يا ناهي پيڻي. ادا هي تو گرم ٿئي ٿي ڇا پيان. پوء فري آ ته پوء ظاهر ڳالهه آ تڪليف ٿيندي نه. مفت جي شيء ۾ تڪليف هوندي آ نه. اوڪڙو نه ويهه ويهه پلٿي هڻ. پلٿي هڻي. لعنت ڪڍي ڏي ته ور ۾ پيا ٿي پٽن کان لڪايائي ڏيس مردين. تون ته دشمن آ مان جو. ڍولو لڳندو لک روپيو خرچ ڪندي پاڻ تي. هلي آ سائين فري چانهه فري چانهه هلي آ فري چانهه هلي آ هلي آ فري چانهه ويهه نه ڀاء ويهه نه. لالچي لانتي نه ڏيس. مار پوي ڇو ٿو ماڻهن کي مارين ههڙي گرمي ۾. هاڻي مردين به مڃائي ته پيندين چانهه. ادا مان نه پيندم مان وڃان ٿو هي چانهه رکي. هاڻي اڙي ڇورا چانهه جي پئسن ۾ ٽوال جهليس هيٿي کڻي وڃي چانهه. ڇو ٿو بيستي ڪرائين پنهنجي ڏيس. هلي ادا فري چانهه هلو ادا صفائي ڪنداسين اسان هلو. اڙي ڇورا. ها پئسا ڏي پئسا ڏي يا ويهي چانهه پي يا پئسا ڏي نه. اما کڻ مان ويهي پيان ٿو. اما کڻي آ کڻي آ. ٽوال هيڏي ڏي اڳ ۾ ٽوال هيڏي ڏي. اڳ ۾ چانهه پي. ها ڏي ٽوال ڏي نه. ها ٽوال ڏيانء ٿو. ها مان کي هيڏي ڪر. ها پي چانهه ويهي ڪري چانهه پي. ويهه پلٿي هڻ. پيئڻ ته ڇڏ نه. پلٿي هڻي پي هيٺ ويهه هيٺ ويهه. ها پي. ويل ۾ پياسي ولو هي قرآن پاڙ پٽيندي شال چل شل ڪيسي جي آفر نه ٻڌي پوء ته ڇتو ٿي ڪردو قرآن موڪارو ڪري ته ماما هتي ائين پيان. هتي بابا ائين پيندي پئسا وٺندي پلٿي هڻي پيندي پئسا پي. ها ائين پلٿي هڻ.